سلام علیکم۔ وعلیکم سلام، منچو بیا بنے۔ ہاں منچو، تو وتی حالاں بدے، تو وتی کارے حال گپت، مرد ءَ ترا چی گو، ترا کارا زرتے نہ زرتے؟ ابا، من شتاں، مرد اودا نیا۔ گوشتے بازار ءَ شتا۔ او منا گوشتے پدا بیا۔ ٹھیک ایں منچو، پدا برو سری بجن، وتی دست ءِ کاراں مہ برائین، پرچا کہ ادا کار نہ رسی۔ شریں ابا۔ ابا، منا گوں تو کارے ءَ۔ چہ کارے بیٹا؟ ابا، کار اش انت، منا بر فقیر محمد ءِ زامات کن۔ فقیر محمد ءِ جنک منا سک دوست بی۔ اے فقیر محمد شمبے ءِ برات؟ او ابا، ہمے شمبے نئیں، ہمے شمبے ءِ برات۔ بس ٹھیک ایں، انشاءاللہ دستا وار کنیں، بس من تو دوئیں رویں گپے جنانی گوں۔ ابا، گپے زانے، وھدے مردماں گوشتاں مرچیگیں کارا باندات ءِ واسطہ ایر مکن۔ تو مرچی برو الما منی کارا بکن۔ بس ٹھیک ایں، انشاءاللہ من سوبارگے کئیں، من رئیں تئی گپا بریں۔ شریں؟ شریں ابا، بلے برو۔ انشاءاللہ، انشاءاللہ، شریں، بے فکر بی۔ ما رواں فقیر محمد ءِ کرا، باریں چون کن، چک ءَ زوری نہ زوری۔ یک روچے آپ است، دگہ 10 روچ آپ نیست۔ واجہ لشکر چون ئے؟ جوڑ ئے؟ شکر واجہ، ڈڈ ئے، دگہ حیریں۔ خدا بخش، ترا کینے گونے، کجا روگا ئے؟ مئے لوگا مرچی 20 روچ بی نل بندیں، آپ نیست۔ ما رواں ہمساہگے لوگا کمو آپ پنڈا۔ ہمساہگے لوگا آپ رندا روگا ئے، چکی پرماتے؟ چک نہ رو منی زمانگے، تو کجا روگا ئے واجہ؟ ما روگا نا ادا فقیر محمد لوگا۔ اے فقیر محمد ئے؟ جی ہو، شمبے براتے۔ اے ویدانی دبئیا ایں۔ اے واجہ ہمدا ایں۔ دبئیا ایں، زی ما شتاں دبئیا شتا۔ اے نہ واجہ ہمے ما روگا اوں۔ چیا روگا ئے؟ ما روگا اوں، چکا گوشتا من زامات کن، زاماتی روگا اوں۔ گوشتگے تئی بچکا نزیراں۔ ما وہ نہ شتگوں آئی کرا، کدی گوشتگے نزورین نہیں۔ من عبدالرحمن دوشی گو۔ من کہ نہ شتگوں مردے کرا۔ من برئیں نوں بگوشی کہ من ترا نزوری، شجی بازار پر بی بی۔ شریں واجہ، مروں پٹی آپ پنڈا۔ برو وتی کارا کن۔ چو من عبدالرحمن 10,000 کلدار نہ داں۔ ایشانی سانگ مرچی میں کینسل کناں۔ واجہ ہمدے۔ بیا واجہ بیا۔ واجہ تو جوڑ وشے؟ برابر ئے، تئی طبیعت وشے؟ شکر اللہ ءِ۔ اللہ ترا وش بکن۔ واجہ تو دگہ جوڑ وشے؟ الحمدللہ، شکر اللہ ءِ، اللہ رحم تو کتا۔ حالاں بدے بارے مرچی ترا کوام گواتا ادا آرتا؟ ما ہتکوں انچو تئی کرا کارے آ۔ بچا واحد، نسلے آپے بیار گوں پریجا چے۔ واجہ فقیر محمد، منی کار ہمیش انت کہ چکے زاماتی ءَ تئی کرا اتکگوں۔ تو اے بارہ چے گوشے؟ بلے تو بزاں وتی چکے ہبرے آرگا اتکگے۔ جی ہو۔ اے چک چے کاروبار کن؟ چک واجہ کاروبارا نہ، بلے مردم یا گوشتہ کارا دارن نے۔ جی ہو۔ او شریں کاری دیگا انت، انشاءاللہ شریں نوکری یے۔ بچا ما سیدھے مردمی آو، بچا ما نہ لوٹاں کہ منی چکے زندگی خراب بہ بی۔ ہے نہ واجہ، ہچ پریشان مبو۔ گڑا تئی چکا تعلیم ہا؟ جی ہو، تعلیمی شریں گون انت۔ چنچو ونتگی؟ قد وانگ زان واجہ۔ اے وا تعلیمے نئیں، بلے جوڑیں۔ شما واجہ شتر بہتر زانے، بلے کم و باز وانگ مئے غریبانی واسطہ یعنی بلاہیں وانگے، شریں وانگے واجہ۔ غریبے واسطہ بلاہیں گپے۔ ٹھیک ایں واجہ، من ترا زرتا۔ او ما وتی کستریں براتا پونے جناں۔ ما کستریں براتا لوٹائیناں۔ آ ادا کئیت ایں، مال و حسابا گیشینی۔ ہلو، سلام علیکم۔ ہاں لالا، کجا ئے؟ تو جلدی بیا برس، منا ضلوری کارے آ۔ شرے ابا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ شکر ڈڈے وشے۔ واجہ اے بوٹاں ترا گونا، کجا روگا ئے؟ پالش۔ اے واجہ پالشی بوٹاں، اے تو بوٹاں بچار۔ اے شر وہاں ہمے وڑے نا۔ اے کمپنی ہمے وڑا، اے دبئی لوٹاں کجا گپتگاں؟ شما کجا روگا ئے؟ ما روگا کہ براتا فون کتگا کہ بیائے۔ کجام براتا؟ واجہ منا فقیر محمدا فون کتگا کہ بیائے کہ من تئی واسطہ کارے ہستیں، من با دل زرت و روگا آں۔ چہ کارے روگا شما فقیر محمد لوگا؟ من چہ ہیریں کارے، من گوشتی بیا کہ یک مردمے اتکا زاماتی لوٹگا ایں۔ فقیر ماما تربت ءَ شتا۔ چون تربت ءَ شتا؟ منی براتے، من انی پون کو کہ بیا۔ اے نہ، نہ، دوشی تربت ءَ شتا، اشی دوشی شتا۔ صبر کن، من پونی جنانی۔ وش، وش، مرو بوٹا پالش کن، بازار بند۔ بوشت، پونی کنانی۔ پونی کنانی۔ وش، وش۔ بدار، بدار۔ بلے روتیں ایشی موچی بند بی، یل دے۔ اے شان کارے ہاں، ما ایشانی سانگا کینسل کنائینا۔ عبدالرحمن 10,000 پچ گرا، روائیں دی۔ سلام علیکم۔ چون واجہ؟ چون لالا؟ چون وشے؟ سلام علیکم۔ واجہ ڈاڈے؟ شکر اللہ ءَ، بنند واجہ۔ ما ترا لوٹائینتا کہ لشکران اتکا وتی چک ءِ سانگ بندی ءَ۔ بلے۔ او ما پون کو کہ تو کائے، تو کستریں برات ئے، تو گپا گوشدار ئے، ہبراں گیشیناں۔ تو باریں چی گوش ئے، اے رشتہ ترا منظور ایں اناں؟ لالا، رشتہ ءَ چہ پیسر آئی ءِ حق و مال چارگ لوٹاں کہ آ مارا چی چی داں۔ واجہ، مال و دولت منی کرا واجہ خدا منا باز داتا۔ من شمارا دو بن مچ واجہ، او دو بن زیتون، او دو بن ہمب، منی مال ہمیشاں۔ اگہ شما آپی تسوی لوٹے شمارا دیاں گوں۔ واجہ، گپ اشیں کہ تو وا یکدم گریب حالتیں مردمے ئے، مارا معلوم ایں۔ بلے چو کہ تئی مال و دولت ءِ حساب ءَ بچارے، تئی چک زورگ نہ بی۔ بلے ما تئی چکا پہ شری ءِ حساب ءَ زورگ ایں کہ تئی چک یک شریں بچکے، گریبیں بچکے۔ اور گپ اشیں کہ مارا اے چیزانی ضرورت نہ ایں کہ تو نام گتاں۔ تئی چکا ما وتی خرچ سرا سور دئیں۔ او تئی چک مارا قبول ایں۔ مئے زامات۔ سلامت بات واجہ۔ سلامت بات واجہ۔ سلامت واجہ، سلامت بات۔ گڑا سالونک پت، مئے دپا کئے شیرکن کنتے؟ واجہ، تو ایشیا بل، گریب حالتیں مردمے۔ او ما وتی براتا گوشاں، تئی دپا وت شیرکن کن۔ بس شر ایں۔ لالا، ایشیا ٹائین۔ واجہ، گڑا ما رئیں کہ ما سور ءِ تیاری ءَ کنیں۔ تو سور ءِ تیاری ءَ بکن انشاءاللہ۔ جلدی جلدی مردم سور کن واجہ، گما گوازینے واجہ۔ بیا واجہ، تئی مٹھائیاں۔ جاوید، بوشت، بوشت، ترا وشیں خوشخبری یے دیاں۔ جاوید، بوشت، ترا خوشخبری یے دیاں۔ یک منٹے صبر، من ترا رندا پون کناں۔ چارے وشیں گڑا۔ خوشخبری؟ چی خوشخبری؟ بگوش۔ تو منی مٹھائیاں بدے، ترا وشیں حالے دیاں۔ مٹھائی؟ او۔ پدا بھی تو منا بگوش، تاکہ من بسمجھاں۔ تئی زاماتی بوتا۔ منی زاماتی بوتا؟ او۔ دو بن پہ مچا، دو بن مچ تی پتا داتا، دو جام۔ ترا و شر زرتگے۔ زرتی منا؟ زرتی، او مامودا نندو۔ ہاکر باکر جاوید، گپ وتی تو گپ کو۔ رواں لوگا پتا گوشاں، گوشاں ابا جلدا چی جلد منی سورا بکن۔ نیو وتی سیرا ما نداراں، چونئی باندا دگری بیتے، اے پدا ببجاں۔ شر کہ مردماں مارا زو مئے چک زامات کو۔ اے مئی چک۔ ابا دادے مارا و دادے، ابا دادے مارا و دادے۔ ناچ کت نکن، بلے چک دلا وش کن۔ ابا۔ بنے، بنے، بنے۔ من چو ہچ چڑی نہ کو۔ ڈائریکٹ زرتی۔ ہاں؟ ترا روزگار کنگی، کار کنگی، مردم شریں مردم۔ اے نہیں کہ مارا بدنام کنے تو چوشی آئیں۔ ابا، سور کدی ہیں گڑا؟ من گو جلد سے جلد۔ ہاں؟ ہاں، من آرڈر دا۔ کدی شروع ہیں؟ ابا دوشی۔ شر بی انشاءاللہ۔ شریں ابا، ما وتی سجیں عادت و خرابیاں یل دیاں۔ آو ابا۔ درستاں یل دے۔ جلدی جلدی کن ابا، منی سجیں ہمسروکاں سیر کتا۔ فکر بی چو۔ لشکران، ہو لشکران، لشکران، ہو لشکران۔ لشکران تو گار بوتے لشکران۔ لشکران، تو گار بوتے لشکران، چونے تو؟ لشکران، پکی محمد کار خراب کتا۔ یو۔ تی چک کینسل کو نہ زرتے۔ کے گوشی؟ دگری زرتگی۔ کدی؟ ہنو ما شتگ ہمودا۔ چون؟ منا باند پونشی گوشی سورا شروع کن وا۔ ادا انو انو کینسل کو، ترا ما حال دے یا لشکران۔ اے گپ ترا کیا جیا؟ من وتی کو، من انو قاصد کو۔ من سور تیاری کو، دوائیں پس مس لوٹائیں تگا وا۔ من قاصد کو، انو من گوشی برو واجہ لشکران بگو سانگ بندی کینسل۔ انی گوشتی من، انی گوشتی ہو۔ نہ واجہ، من ور رہی باندا۔ برو۔ نو خیر ٹیم شتا۔ باندا روے؟ من باندا ور رہی ہو۔ یالے متے برو۔ چون کینسل کن؟ من نزاناں، گوشی نزینہ تی بچک نشائی۔ من اگاں مزرتے نے نا، من گو دو بن تر مچ دیاں، نو ہم دیاں، زیتون دیاں، گڑا ہما ٹیم من گوشتی من تر نزوراں۔ من نزاناں واجہ تر نزرتی، من یل دے من مادر ہوگا۔ واشی تر نزرتی، یل دے من نزرتی تر۔ چون گپ بوتا یار؟ چیا نو چو کن؟ من زرتی وگ گوشتی، بھئی براتی لوٹائینتا، مردمی لوٹائینتا۔ پدا کینسل؟ منی چکی حال ایش بکن، دل ترک بھی میری ہوا۔ ما ہنو رہی۔ چمپل کجا منی؟ چمپل کجا؟ من ور رہی۔ سلام علیکم۔ نا، اے ما سجیں زر داتگاں، داتگاں، او دگہ من کرا ہچ پیسہ پش نہ کپتا۔ ما ہمے لوٹاں کہ تو مزید انگا وتی کارا بڑائین، ما تئی سجیں زر داتگاں۔ شر ابا۔ ہاں واجہ، تو چون ئے تو؟ وشے برابر ئے واجہ۔ وشے برابر ئے تو، حالاں بدے۔ حال اشی کہ منا لشکران روان داتا، گوشی تئی چکا نظیر سانگ بندی کینسل۔ لشکران چکو ہو۔ لشکران بخت کپتا۔ دو بنا مچا استیں۔ گوشتگی ترا ما وا زیتونو ہم دیاں، انی پدا استیں وت پجتا۔ منا گوشتے برو واجہ بگو تی چکا نظیر سانگ بندی کینسل۔ آیا بگو من تی بچکا وت نظیراں۔ برو بگوشے۔ برو گوشانے واجہ، برو، برو۔ چے مزاکے؟ اتکا رشتہ لوٹگا پدا اشی من ترا نظیراں، نظیراں۔ بلی کہتے، ما اشا وت نظیراں۔ برات کتا وا استیں۔ دو بن مچا او رازیگ بیتگاں۔ استیں انی گپائیں بچار۔ بلے کہتے۔ سجے حساب مساب منی خرابے کتا۔ سلام علیکم واجہ۔ ہے، وعلیکم سلام۔ تو لشکران تو چیا ادا اتکگے؟ تئی آئیگا ضرورت نہیں، تئی قاصد ادا وت اتکا بیتا۔ منی واجہ چونی قاصدی ادا اتکا؟ سانگ بندی قاصد تئی اتکا کہ تئی جنکا ما نظیراں۔ میتگو بازار پر کتا کہ تئی جنکا نظیراں۔ واجہ منی جند صحیح نہیں، تئی ساری پیغام منی لوگا اتکا تو اشتا تئی چک نشئی من نزورین نی واجہ۔ من گپ نہ جتا۔ درا برو من لوگا چے۔ منی براس صحیح بی بیتی جندا کشی، برو درا۔ درا، درا، درا۔ بچکے من ہا، یک کوئی با منی موترا پنچر کن تو کاری۔ سلام علیکم۔ پیدلا۔ وعلیکم سلام، جوڑ ڈاڈے۔ چے حال ہیں؟ برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ تو اڑے شر نہ کو گوں تی منافقیاں گوں۔ مردے چک تو گنوک کت۔ ما زاناں چے کتا؟ تو منافقی کتا، آئیے سانگ بندی پکا بوتا، سورے تیاری بوتا۔ تو مردے سانگ بندی پروشتا۔ کئی؟ کئی؟ جاود ہے نا؟ جاود کئی چکیں؟ جاود کئی چکیں؟ لشکرانے چکیں۔ مانی پجہ نیارا۔ تو پجہ نیاری جنکا و مردے گے تو شو۔ بچک نو بزگ گنوک بوت۔ سجیں تئی کاراں آؤ۔ منی پرچا؟ اے وڑ مکان شر نئیں۔ مردم چی مردم؟ بچک گنوکیں، بچک پت پریشان ہیں۔ تو ہندی تر جست کنا بگو، خدا بشکے دا نہیں۔ خدا بشکے دا نہیں، شریں کار و تو کتگا ما سرپداں۔ ابو منی دل۔ تئی منافقیانی وجہ چے۔ چو دل زدہ، او دل زدہ۔ قسمت ءِ بات استال کاری کپاں۔ قسمت ءِ بات استال کاری کپاں۔ تئی جدائی، او تئی جدائی، تئی جدائی، او تئی جدائی مئے دست لکیراں کتا۔ تئی زہیراں بچار چو پکیراں کتا۔ تئی زہیراں بچار چو پکیراں کتا، چو پکیراں کتا۔ دل زدہ، ہو دل زدہ، دل زدہ، ہو دل زدہ۔ گلالیں چمانی تیراں کتا۔ گوات ہوریا وہدے کہ تو گوستگئے۔ گوات ہوریا وہدے کہ تو گوستگئے۔ سوت بلبلاں، سوت بلبلاں، سوت بلبلاں، سوت بلبلاں، ناچ کے کہیراں کتا۔ تئی زہیراں بچار چو پکیراں کتا۔ تئی زہیراں بچار چو پکیراں کتا، چو پکیراں کتا۔ دل زدہ، ہو دل زدہ، دل زدہ، ہو دل زدہ۔ گلالیں چمانی تیراں کتا۔ سربرا سر مروچاں تو میگی نئے۔ سربرا سر مروچاں تو میگی نئے۔ تو بگوش ترا، تو بگوش، تو بگوش ترا، تو بگوش ترا، کئی نوں زہیراں جتا۔ تئی زہیراں بچار چو پکیراں کتا۔ تئی زہیراں بچار چو سلام علیکم۔ او واجہ۔ جوڑے ڈڈے برابرے، ٹھیک ٹھاکے؟ شکر اللہ ءِ، تو حال کن۔ حال اللہ ءِ شکریں۔ تو پادا برے، کارے ہستیں۔ بس تو برے۔ بس کارے ہستیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ شکر وشیں۔ واجہ ڈاڈو جوڑ برابرے؟ شکر الحمدللہ۔ اے نازرکی طبیعت؟ شکر وشیں۔ کاروبار چونی سیٹھ؟ شکر الحمدللہ برابرے۔ اللہ شکر بکن۔ دگہ سنائین وشے؟ شکریں۔ سیٹھ ما شمے منافق درگیتکا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام۔ لالا، جوڑ وشے برابرے، چون واجہ؟ ڈڈ وشے۔ بیا ادا نند۔ کائیں واجہ منافق؟ منافق کائیں؟ خدا بخشیں۔ ہمے لنگی خدا بخش؟ ہمے لنگی خدا بخش۔ بلے، بلے۔ اچھا۔ اچھا، واجہ خدا بخش لوٹائیں۔ ہاں؟ لوٹائیں۔ شما بنندے مانی کارانی۔ برو خدا بخش کا گھر بیا۔ واجہ منافق ہمیشی انت کہ منی چکائیں گنوکیں بازار ءَ تری۔ منا باز افسوز ایں، من زیکی وت بھی دیستا۔ چاراں ما یکدم گنوکیں۔ منی وت سمجھ کارا نہ اے چونیں منافقے بیتا، ایشی اے وڑیں منافقی کتا۔ من بزانتے کہ اے وڑیں منافقے، ما بزانتے اے وڑیں منافقے، ما یہ گپ نہ زرتگ اتاں مرچی۔ سیٹھ شما بلے جست پرس بکتیں، بسونتکیں، بچارتیں۔ درائیں بازار ہمے منافقا برباد کتا۔ واجہ ما برباد نہ کتا، نہ ایشیا برباد کتا، منافقا برباد کتا۔ ما نوں وتی برات را داتا منافق آرگا۔ بلے منافقا کاری۔ بس بس پریشان مبے، اللہ کیر کن۔ من کجا واجہ پریشان نبی کہ منی نوجوانیں اللہ چکی کیر کن۔ گنوکیں بازار اللہ تعالی ہما مردم بیتی چوک۔ پریشان مبو۔ پتر، پتر، پتر۔ ما جان نا۔ پتر، پتر۔ بنند، بنند۔ سجین وتی گپانی جستا بکنتے، یک یک شما وانت کر ہمشی جندی بگرتی۔ سجی وتی گپان بجنے۔ مرچی یل نہ دیے۔ واجہ، شمئے منافق اشیں۔ نہ واجہ۔ منافق؟ او واجہ، ہمشیں۔ یا اللہ رحم۔ سجی کار ہمیں لنگ و ہمیں چشم آئیے گا۔ تو چچو لوگ باریں اوڑیا سوتکا؟ من چیا سوتکا؟ من ادن باکسے گونی۔ ترا تو سوتکگاں کہ تو اے وڑے منافقی ہے کہ تو ہستیں کہ لشکرانے چکے زندگی برباد کتا۔ لشکرانا واجہ پجا نیارا۔ لشکرانا تو پجا نیارے؟ برات انی من جست کناں۔ لشکرانا پجا کارے اناں تو؟ جی لالا پجا کارانی۔ لشکرانا اوشی ما پجا نیارا۔ لشکرانا پجا کاری، اے لشکران لوگا چہ من گتا آورتا لالا۔ گیٹا درائے گا من گیا۔ ترا کیا واجہ پرماتا کہ تو برو اے وڑیں بلائیں منافقی بکن، تو منی لوگ سوت بنڈو منی شگالی بازارا۔ ما واجہ غریبیں مردمے آں، من چشیں کارا کار نے واجہ، ما غریبیں مردمے آں۔ ادارے واجہ نو گریوگا۔ ترا کیا پرماتا؟ ترا کسی پرماتا کہ پلانی لوگا سوچ، منی لوگا سوچ؟ گونڈو منی گنوکیں ڈنا۔ منا واجہ عبدالرحمن پرماتا۔ منا واجہ 10,000 کلدار داتا۔ اسی سانگ عبدالرحمن ترا پرماتا؟ اے کجام عبدالرحمن ترا پرماتگی؟ واجہ ہمیں عبدالرحمن کے چک تئی زامات ہیں۔ واجہ زار مگر، واجہ زار مگر۔ اچھا، ہمیں عبدالرحمن چک انی منی زامات ہیں؟ ہمیں جنکی کے زرتا، اسی چک کے دشتر بیتا۔ من 10,000 کلدار دا، اسی سانگ کینسل کا۔ ما واجہ مجبور بیتا۔ اسی سزایا منی برات ترا داں۔ واجہ من تانا ہم، پدا، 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 ایشی جاگہ تانا۔ ترا تانا آیا۔ بری، ترا سبق تانا بند کن۔ جب تک ترا سبق کی مدیا تو۔ اے وڑے واجہ منافق۔ اے وڑے منافقی، اے وڑے منافقی۔ اللہ اے وڑے منافق کسا مکان۔ ایشی ڈائریکٹ بس کار۔